kirî û çi yê ku bûyî. Li devera Aliyan li gundê Batrizan a dikeve bakurê bajarê 40 Axa û bi amadebûna hejmarek mezin ji welatiyên deverê û bi bengewaziya rêxistina El Partî li deverê civînek pir fereh hat lidarxistin bi pêşkêşkirina Berêz Ebdulkerîm Bavê Luqman. Endamê Bîroya Siyasî a Parta Demokratî Kurdî li Sûriya El Partî tê de şirovekirina rewşa navdewletî û herêmî û behsa Cinêfa Duwê hat kirin û gelek mijarên dî. أكيد زانبه عهود ومواثيق دولي ما بين موادا تكاري ملاتكي سر عردي روجيتين استفتاء بستيني دنا ملاتي كردا او استفتاء قد جما في مصلحة كردية طلبة سرخبوني تدبكي. ام ایرو الگنده باترزان آمدن الویدره و ام الدبر عالیا اف سیمینارا ایرو الوی گنده هانه چه بو ام گله کیف خوش في سیمینارا هانه براستی چه بو باریکاریا پارتیا دموکراتی چه بو الوی دوره. هاوها welatiyên deverê kêfxweşiya xwe dane xuyakirin. گلک خاله سکنی و بحثا گلک تشتا کر و گلک نێرین دانا سەر تشتێ لەبەرێ چێت بێ و سەر تشتێ سەر. وقتی تفکرا کردی چه به امه نتیجه ناستنن و امه خوشی و چه به و اهمال چه نابه و بخویی به پارتی پارتی ملتا ملت پارتیا وجد به ملت ناراضایی به کی ملت شیارت که او او خوندوان ما و او ملتزمه حزبی و اوناد وینا ملت دایمی جوینا دینن. Berî ev civîn bi dawî were derfet hat dayîn bo pirs û bersivan. Berzan Husên, Televizyona Ark, gundê Batrizan. اگر پارتی راستی بخوازه.